الله هيڏو هٿ هيڏو هيڏو ٿي. ها پپن هاڻي ٻڌاء ڇا مسئلو آ توسان؟ هاڻي مسئلو آ ته منهنجي ابي جي آپريشن آ. اڇا. هاڻي چوان ٿو وڃان ڪاڏي، ڍور ڍڳو به ناهي ته هاڻي ڪيان ڇا؟ بس يار پريشان ته هر ڪوئي آهي. ڪلهه کان وٺي نورو پريشان آ، مان پريشان آ، پئسن جي سڀني کي ضرورت آ. سمجهين؟ پاڻ سان ان جو مسئلو هاڻي توهان ڪڍو. بابا هاڻي هر مسئلي جو حل آهي. جي استاد. ٺيڪ آ ان مسئلي جو به حل آ، تنهنجو به مسئلو حل ٿي ويندو، هن جو به اسان جو به. جي. ٺيڪ آ ڪرڻي پوندو اٽڪل. ڪنداسين استاد. توهان کي اٽڪل ٻڌايان ٿو، اهو ڪم ڪري هتي ايندؤ. ٺيڪ. ٽي حصا ڪنداسين، حصو حصو ٽنهن جو. ٺيڪ آ نه ۽ کڻي هتي ايندؤ، متان رستي ۾ کڻي هليا وڃو، مون کي نه ڏيو. ته پوء مان مالڪ کي ٻڌائيندومانو. استاد اڳي توسان ائين ڪڏهن ڪيو آ؟ ها بس ٿيندو آ نه بابا هاڻي وڏيرو محمد علي ڏٺو اٿو نه؟ جي. ها؟ ها. ان جو گهر خالي لڳو پيو آ صفا. اچو ته مان توهان کي ٻڌايان. هي ڳالهه سمجهايان. ٺيڪ آ سائين. بس استاد تون بس. بس اٿو اٿو اٿو. هلو بابا توهان پنهنجا ٻئي گيٽ اپ ڪيو هلو جلدي ڪريو پڄو. ٺيڪ. السلام عليڪم. وعليڪم السلام وعليڪم السلام بابا خوش آهيو نه؟ ڪير جوان ابا؟ ابا مان سيد. اڇا سيد هو سائين ڇا حال آ بابا؟ خير لڳو پيو آ نه؟ ابا اسان ان جي ڪري آياسي. جي مرشد. پاڪ بي بي. اما. جي با. اسان جي موٽر سائيڪل جو تيل پورو ٿي ويو آ. ها ابا. ٻه ٽي منٽ ڇڏيو ته گهر وڃي ۽ اتي ٻه ٽي منٽ ريسٽ ڪري پوء اسان جي. ابا هي گهر اما جو پنهنجو اما تون وڃ اما تون هتي نياڻي تون ڇو بيٺو آن بابا تون وڃ گهر وڃيس بابا وڃيس هي پنهنجو ئي گهر آ هونء به منهنجا ٻار ٻچا هتي ڪانهن بابا. منهنجا ٻار ويا آهن شادي آ ٿورو اوڏي ويا آهن سمجهي امان وڃي ڀلي شڪ بابا هي جيڪو دل جاء سان اسان پاڻ هتي بيٺا آهيون بابا اسان نه وينداسين اندر ڪاڏي وڃون پاڪ ويٺا آهن اندر سمجهي بابا خير لڳو پيو آهي نه ڪٿون جا فقير هو سائين. سائين اسان گمبٽ جا. گمبٽ جا هائو بابا ايڏو جا مرشد آهن آهن مڃيل آهن بابا پر سائين هتي ڪيئن اچڻ ٿيو ٿورو خبر ته پئي نه. سائين ڏي مريدن ڏي آياسي رستي ۾ ڏٺو ته تيل اسان. سائين تيل ڏسبو آهي نه بابا توهان سان پاڪ ويٺا آهن توهان سان نياڻيون ويٺيون آهن توهان گهٽ ۾ گهٽ ابا اها نياڻي آهي توهان جي يا جيڪو آهي گهر واري آهي ابا. گهر واري آهي. هائو نه نه مان کي ڀل ٿي وئي ٿورو سائين سائين نه نه ڀلي شڪ پنهنجو گهر آهي سائين ڪا ڳالهه ئي نه آهي ها ها ابا. ابا هاڻي مان کي ته اوطاق ته ناهي توکي ڪٿي ويهڻ جي جڳهه آڻان امان جيستائين بيٺو وڃي گهر ويو آ تيستائين ته اسان هتي ٻه ٽي منٽ بيٺا آهيون ها. نه نه اهو صحيح هائو نه ابا ٺيڪ آ. ٺيڪ آ ابا ها نه نه تون به وڃي ته وڃي بابا ڪا ڳالهه ئي ناهي پنهنجو گهر آ. نه بس هي هلي وڃي. هائو ابا. اسان هتي بيٺا آهيون توهان سان ڪچهري. نه نه ٿيندو آ نه هڪڙو بابا پنهنجو گهر آ ڪا ڳالهه ئي ناهي توهان وڃوس. نه نه توهان سان ڪچهري ڪيون. هائو. الائي پاڻي ٻاڻي پيتو هوندئي الائي نه پيتو هوندئي انبڙ. گنج ٿي ويو بس. ها ٿانو به پيا آهن هتي. هائو سائين معنيٰ توهان پري کان آيا آهيو نه؟ پري کان. هائو سائين بلڪل پنڌ وڏو آهي توهان جو ها. توهان ڪهڙا سيد هو سائين بخاري سيد هو؟ نه ٻچا اسان سومراڻي سيد آهيون. سومراڻي سائين اهي وري ڪهڙا سيد آهن سومراڻي؟ ها آهن سومراڻي. اسان جو ته معنيٰ ائين سمجهه زندگي گذري ويو آهي اهڙو ڪو سومراڻي فقير ته نه آهي سائين سومراڻي ڇا هوندو آهي سائين اهو وري. توهان کي خبر نه آهي نه. هائو با معنيٰ هي توهان جو معنيٰ پيڙهي کان وٺي اهو معنيٰ سومراڻي آهي. ها. يار اهو ڪهڙو فقير آهي اهو مانکي سمجهه ۾ ڳالهه نٿي اچي سائين سومراڻي معنيٰ ائين ڪيجو رنگ آهي سائين ڏسو سائين ڏسو. هلو. هي ڪهڙو سيد آهي مانکي سمجهه ۾ ڳالهه نٿو اچي سومراڻي سيد آهي. سومراڻي ته مان زندگي ۾ پهريون چڪر ٻڌو آهي لڳي ته شڪل مان چڱو ٿو پوء هاڻي خبر نه يار. سائين هاڻي اسان جي باري ۾ به ته دعا گهرو نه بابا. دعا گهرو. ها نه بابا. آمين. ثم آمين بابا ثم آمين. وڏو مهرباني سائين توهان جو وڏو وڏو مهرباني سائين دعا توهان گهريو آ. ٻچا اسان هلون ٿا. سائين هاڻي توهان ائين ڪيئن ٿيندو سائين. ڏجي پوء توهان ٻئي چڪر اسان جي چڪر هڻجو. اينداسين سائين بلڪل اينداسين سائين اهڙي ڪهڙي ڳالهه آ سائين بلڪل اينداسين. خدا جو قسم آهي وڏو ڪو پهچل فقير آ بابا مانکي ائين لڳي ٿو. هو امڙ کي وڏي تڪڙ هئي الائي ڇا جي ڪري بابا. موٽر سائيڪل هي هلائيندو يا امڙ هلائيندي به ڇڏ بابا هي صحت جو ٻار آ سائين ڪيئن ٿا چئو. چريا آهيون ڇا. وڃون پنهنجي گهر ٿورو بابا. اڄ وڏو نيڪي جو ڪم ڪيو آ هڪڙو ڀلا بي بي آيو اسان جي گهر ۾ دعا به ٿي ويو. خدا جي وار هي بي بي ڀلا منهنجي سامان کي وٺي ڪري ائين اٿل پٿل ڇو ڪيو آهي پيٽ ۾ سور هيو ڇا ڀلا هتي اچي ليٽيو آهي ائين منهنجي گهر ۾ ائين لڳي ٿو ڄڻ طوفان آيو اڙي پيٽي ته سنڀاليا ائين نه ته جيڪو پيٽي کي به کوليو اٿئي ڪا شيء ڏٺي ته نه اٿئي گهر ۾ به ڪوئي نه آهي بابا. هتي ته ملائي سنڀاريا ڪجهه آهي ڪجهه نه آهي مان سمجهان ٿو هي الائي ڇا منهنجي ڪپڙن کي ڪري وئي آهي هي ڪهڙو بي بي هيو بابا مان ٿورو سنڀاريان ته سهي نه پئسا ٻئسا پيا آهي ائين نه ته جڏهن ڪو وري ها رکيا ته هتي هيم هو صبح مينهن جا پئسا مليا نه بابا 45000 ڪاڏي ويا ها پئسا پيا آهن بابا ڪير کڻندو اسان غريبن جا ها اڙي چورا پيسا اڙي مڪ اڙي هت منهنجو مڪارو ڪري وئي اڙي بي بي ته نه هيو يار هي ڪو وڏو ڪو ڌاڙيل هيو الائي ڇا وڄا ڀلا هن کي پڄاس سائين خدا جي ڪا وار بس باقي ته تباهه ڪري ڇڏي بابا ڪجهه به نه بچائي خدا جو قسم مين جا پيسا به ويا هليا منهنجا اڙي مان سان ظلم ٿي ويو خدا جي ڪا مار بس منهنجو سڄو گهر به اڙي در بر به منهنجو چٽ ٿي ويو يار هي مس ڪهڙو اڙي ڪو آهي ڪو ڪو پوليس کي سڏ ڪري ڪو صوبيدار کي سڏ ڪري ڪو وڏيري چيگم خان اهو پاڻ بابا سگهي اهو هجي ها ته اڃا رڌ اگهجي وڃي ها منهنجو ڪم سڄو. مان وڃان ڪنهن کي ڏسان يار.